تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 552. در این برنامه همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 552 تک‌نوازان.